نعم، ايش بغيت؟ يقول عندك عرضات نسائية. عندي عرضات نسائية، تبغى رقص نسائي؟ ما في مشكلة. كم المرأة اللي فيها حساسية زيادة فيها رقصها مع البنات وهي ترقص وهو ياكلها عمرها. الارحام وذي ترقص. مسكاني شمد الدلبساني شيد من يا حبيب الراس ولمها وهي ما تبي تحق عمرها، هي ويحتك مع ذي، لا عندها زوج ولا عندها ذا. مع يبرد مع ذا، هي يبرد مع الكلا. هي كذا عشان ما يطيح ثابها، تقول كذا كذا عن وهي ما تبي تحك، يحتكون كلهم لخ، ايش تسوي ضعوف؟ يقولون فيها 90 هم اسمه 90 ايش؟ شهوة. شهوة، ولا الرجال في شهوته وحيد، يكردسها هم يطيح وهي تقعد ياكلها عمرها. ما لها لا تلعب. ما لها ترقص. ترقصي وبعد لا والله في الحر تروح تسوق الغنم، هي تاخذ من الحيود حيود حارة تجعلها على جنوبه. والله صدق، والله اني شفتها صدق، تجعلها على جنوبه، تقول هي ناخذ الحيود ذي علشان بحم الدهنه، هي ما تبي تحم دهنتها هي.